이런 것들. منوچی شش اپریل سال 2023 ای ریڈیو زرمبش بلوچی توارید شما مرگا پی شهیدان درگتا ریڈیو زرمبش گیچینی مراگش گوش دارگت 9 اپریل 2020 مرگا پی شهیدانی شهیدیا 11 سال سرجم بیت 6 اپریل 2009 بلوچ راجی زرمبش بی این میں کماش واجہ غلام احمد بنجائی پتر باسک لالا منیر او بلوچ استمانی گل بی آر پی کمک کماش شیر محمد پاکستانی لشکرہ چتربتا آوار جتنت او آوار جنگا پد مرگا پا کشتگو چگل داتنت آینی شہیدیا مروچی 11 سال سرجمین ای 11 سالانی تہا جاور باز مٹویتگن بلوچ راجی زرمبش تہا ہم بازیں چستو ہی رتکگ بلے شہید واجہ غلام احمد لیکا اوہائی راشونی دنیگت وطی جاہا بر جاہنت ما کوشش کریں کہ آیو کے روچان شہید لالا منیر و شہید شیر محمد درگتا ہم گا پتران بکنی بلے ای وادی ما بلوچ راجی زرمبش بی این میں کلان ایم باسک وستگیں کارگشاد واجہ رحیم ایڈوکیٹن گون شہید واجہ غلام احمد کردو لی کہانی درگتا گب جنی واجہ منتراوتی مراگشا وشت گشان ہو منت وارن کے تو میں مراگشا باہر زرتک آروچی کجام جاور بیتگند کے شما بی این میں لوٹ سما کرتگو یک نوکیں گلیے بنش تیر کرتگ بلوچ نیشنل موومنٹ جوڑ کرنے کی ضرورت اے وڑا ہما محسوس کتا کہ وحد نوکیں کرن اور نوکیں ہزاریہ شروع بوت تو یب بر فدا بلوچ جنز آجوئی سرچست کو مسلح محاضا بلوچ سرمچار سرگرمتا بلے بلوچ آجوئی جنز جمہوری محاضا چشین گلے نیستت کیا بلوچ جنز آجوئی نمائندگیا پکا پا آجوئی بلوچ راجا را منظم پکا جمہوری طریقہ آہانا موبلائز پکا آہانا کس ہمیں جہد تو کا یک جا پکا آہنی رہنمائیہ بکا تو یہ کمی ہستت آ وقتا بلوچ نامہ نیشنل پارٹی نوک جوڑ بوتت کہ آ بلوچستان گپات پیسرا بی این ایم ہی گروپ نامات بی ایم پی اے دو گروپ تھا جمہوری وطن پارٹیت بلی اے درس پارٹی لاتے کست صوبہ خود مختاری ہے مطالبہ کا نگاتا لاتے کست وطی آئی نے تو کہا کہ خود را دیا تا ہاں نوشتا کو تھا بلے آہنی کہ ہما سیاسی میدانہ کے عملاً مطالبہ تھا ہرچی کے دیمات کا صوبہ خود مختاری ہے تھا آہاں بلوچستان سرا پاکستان جبری قبضہ خلاف یا جبری قبضہ را ختم کنگے جہد نہ کو تھا ایشیا پانی کرا پروگرام میں استت آ ہمیں گپا چے پہریز کنگا تھا تو ہمیں کمی آرا پورا کنگا پا بلوچ نیشنل موومنٹ سنگتان جوڑ کو تھا بی این ایم اما گنند کے آئیہ در پارلیمانی سیاست بنا کرتگ در پارلیمانی سیاست لی کا شہید واجہ غلام احمد اچھا کجا زور تگ آئیہ چون باور بیت تک کہ ای لی کا دیم ترا سوب مند بیت واجہ منی معلومات مطابقا منی زانت مطابقا بلوچ نیشنل موومنٹ بلوچ جنز آجوئی تو کا در پارلیمانی سیاست بنہشت ایرکنوک نئے بی این اے میں جوڑ بوگا چھے سک پیسرا ہفتہ دے دہکا بی ایس او و بی ایس او عوامی یعنی دو بی ایس او اتگن دوئے ہمیں فکر آہاں کے تبلیغ کو تا ہمیشی سرا آہاں سیاست کو تا ہما وقتا نواب خیر بشمری ہم ہمیں پیٹرنا ہمیں کے سوچ فکر بنیادا سیاست کو تا وعدے کے اجیلا چی رہا بوتا کوئٹہ تو کا بھازے وقتا یا سرکلنگ کو تا یا بی ایس او کارکنانی دیگا آزادی پسند بلوچ سیاسی کارکنانی سرکل گتا آ سرکلانی تو کا ہمیں نظریے سرا آہاں گپ جتا وہ آزادی اپ ضروری نہیں کہ ہر مردم تو پنگا چست پکا آزادی جہد جمہوری طریقہ ہم بیت اور دنیا اتحا آئی مثال ہستا دور ماں نہ رہے ہندوستان میں نزدیک آئے کہ ہندوستان تو کا یک نیمگا بھگت سنگھ آئی
ہم فکر مردم بوتگاں اہم مسلح یا سلاح بند جو دے سراکار کو تا دومی نے مگا کہ کانگریس بوتا کہ آیا ہم آزادی نعرہ داتا بلے آ آزادی آپ پرامن و جمہوری طریقہ سیاست کو تا و آ کے ریاستی جبر ظلم کے باوجود آ ہندوستان سرا برطانیہ قبضے خلاف جمہوری اصولانی جمہوری رہبندانی سرا سیاست کو تا ہمیں سیاست کے تبلیغ بی این ایم شروع کو تا یہ نوک نیستے غلام احمد ذہنی تو کائے چھون ات کا منی خیالا کہ غلام احمد وط کی سیاست ات کا گوشا کے 1974 آ بی ایس او آچے وطی سیاست بندات کو تا آہما زمانہ گا بی ایس او پاکستان پارلیمانی سیاست مخالف پوتا و آئی کے بنیادی تربیت ہمیں نظریہ سرا گوتا وزلاتی مردم ہمیں گوشید کے شہید واجہ غلام احمد یہاں آگا راشون جوڑ کنک دی تک وادی کے شہید پیدا حامد شہید یا پاد آزادی پسند مردمانی برا دے گا چوشین راشون پشت نکب تک کہ آ اے لیکہ ہے بنیادہ سیاست ویکنت شمی نزہ ہم شہید واجہ یک اناگت دے مات کگی راشونی دی تک سیاست تو کا تنقید کنک چاہے آکس نیک نیت یا گوں بیت یا بد نیت یا گوں جائز بھی یا ناجائز بھی بلی سیاست یک باہر سیاسی عمل یا قصہ ہے مردم اگر گوشن کے غلام احمد حادثاتی لیڈر جو بوتا من سمجھن کہ یہ سک بلائیں ناانصافی ہے کنا وہ واجہ غلام احمد آ غلام احمد حادثاتی لیڈر جو نہ بوتا اور یک روچیا نیت اچانکا سیاسی کست میدانا ظاہر نہ بوتا آن 1974 دا بغیر 2004 جنچو سال سی سال آ بلوچ آزادی جہدے تو کا وتی وقت داتا جہد کو تا آ بی ایس او زون عہدہ چے بغیر بی ایس او صوبائی عہدہ چے بغیر آ بی ایس او مرکزی چیئرمین بوتا آ بی این ایم حج کست مکران کوآرڈینیٹر بوتا آ بی این ایم حج مرکزی نائب صدر بوتا آوتی ہمیں فکر بنیادا 2002 بی این ایم صدارت آپ کنٹیسٹ کو تا مقابلہ کو تا ڈاکٹر حج خلاف آ کونسلے تو کا کست آ بی این ایم حج پالیسی یعنی سرا تنقید کو تا میڈیا تو کا سرا تنقید کو تا وعدے کے بی این ایم حج گون بی این ڈی پی انضمام کو وقتی جن بالکل ظاہر کو کہ آہانا گون بلوچستان یا بلوچ آجو یا ایچ کے سیادی نیستے تو ہمیں وقتا کہ یک خلائی پیدا بوتا او دا کس یک پارٹی ہم نیستا کہ آ جمہوری محاضا بلوچستان بلوچ آجوئی جنز رہنمائی بکا ہمیں حالتانی تو کا واجہ غلام احمد آ دیمات کا آ کست ہمیں جمہوری محاض آ لیڈرشپ پاس سنبھالتا ظاہری ای آسان کار نیستت ای سک خطرناک انکاریت پرچے کہ ہما قابض پاکستان تو کا جمہوری روایات جنگ نیستے آرا مدام کست فوجا حکومت کو تا مدام ایدا مارشلا بوتا مدام پاکستان دانشور پاکستان کست میڈیا آ جمہوریت مخالفت و مارشلا حمایت کو تا آئی تعریف و توصیف کو تگا غلام احمد وزان تا کہ پاکستان عام کست جمہوری سیاست برداشت نہ کھا آب بلوچستانی بلوچی آزادی جمہوری محاذا چھوم برداشت کا بھلے آئی تو کا ہم کس بہادری ہستت آئی تو کا ہم کس سماج و زانت ہستت کہ آ اے دورائیں چیلنج قبول کو تا آ بلوچ قومی آجوئی ہمیں جنز کس جمہوری محاذ ہمیں خلاف پر کو تا و تا زندگت آ ہمیں کمیارا نیشتا آگ چاہے محلوق تہا بھی آ مخلوق آرا موبلائز کو تا محلوق کررا شتا
مکرانہ بگرتا سراوان جہلاوان کراچی ہر ہندہ کستا بلوچانی کر رشتا او دا میٹنگ کو تا جلسک کو تا میڈیا گون شر آئی رب تے ہستا میڈیا بہت شر انداز ہے پا بلوچ جن زی آج ہوئی موبلائزیشن ہے اپ کار مرز کو تا تو ای کست وڑے مردوں میں کسے گوشی کی یہ حادثاتی ات کا اے حادثاتی نے آتا ہے اے بلائیں جنزے یک دراجیں جنزے رند اے ذمہ داری قبول کتا او تا وتی آخری دم ہمیں ذمہ داری گن شر پہ میا آ پورا ہم کتا